جي ڀانئين جوڳي ٿيان، ته طمع ڇڏ تمام. گولا جي گولن جا، تن جو ٿيء غلام. صبر جي شمشير سين، ڪر ڪيني کي قتلام. ته نانگا تنهنجو نام، لکجي لاهوتن ۾. منهنجي خيال ۾ هن بيت جو ظاهري مفهوم هيئن آهي، جي ڀانئين جوڳي ٿيان ته طمع ڇڏ تمام. لطيف سائين چوي ٿو ته جي تون چاهين ٿو ته مان جوڳي ٿيان ته سموري لالچ ۽ لوڀ کي ڇڏي ڏي. گولا جي گولن جا تن جو ٿيء غلام. لطيف سائين چوي ٿو ته جي تون چاهين ٿو ته مان جوڳي ٿيان ته عاجز ۽ انڪساري ڪندڙ ٿيء. اهڙو انڪسار ٿيء جيئن ڪو غلام هجي ۽ انهيء جو ڪو غلام هجي، ان غلام جي غلام وانگر نظر اچ. صبر جي شمشير سين ڪر ڪيني کي قتلام، ته نانگا تنهنجو نام لکجي لاهوتن ۾. لطيف سائين چوي ٿو ته جي تون چاهين ٿو ته مان جوڳي ٿيان ته پنهنجي طبيعت ۾ صبر شامل ڪر ۽ صبر جي تلوار سان ڪروڌ ۽ ڪيني کي ماري ڇڏ ته جيئن تنهنجو نانء لاهوتن ۾ لکجي.